السلام عليڪم توهان سڀني دوستن جي مهرباني جيڪي به اسان کي دعائون ڏيو ٿا پيا گهڙي کان پوء وينداسين اسپتال سان جو ٿورڙي ڪچهري توهان سان ٿي وڃي هڪڙو وڪيل هيو ڪورٽ ۾ پوء جيڪو ته جج کي عرض ڪيائين ته هي جيڪو منهنجو ملزم آ هي بي قصور آ ۽ هن قانون جي ڪتاب صفحي نمبر 15 ۾ لکيل آ ته هن کي آزاد ڪيو وڃي سو جج هن کي چئي ٿو ٺيڪ آ اهو قانون جي ڪتاب جيڪو مون کي پيش ڪيو وڃي هتڙي هو قانون جي ڪتاب کڻي جج کي ڏئي ٿو جج صفحو نمبر 15 ٿو کولي ته ان ۾ پنج پنج هزار جا نوٽ وڌل آهن ڏهه. هو جج ڏسي ان کي پيسن کي ڏسي ۽ کلي ۽ چوي ٿو ته اهڙا ٻه ثبوت ٻيا به پيش ڪيا وڃن. ته دوستو اڄڪلهه ائين به هلي ٿو پيو ڪم ڪاٿي نه ڪاٿي ۽ هڪڙا بيوقوف هيا انهن ڪڏهن به معنيٰ ڪائو ڪونه ٺو آئينو ڪونه ٺو آئيني پنهنجو منهن پوء ويا اهي جهنگ ۾ جيڪو ائين گهمڻ گهمڻ جي لحاظ سان پوء اتي هڪڙو جيڪو ته شيشو هٿ اچي ويو آئينو هنن آئيني کي جو ڏٺو هن مرد ڏٺي ته چين ته لڳي ٿو هي منهنجو پيء آهي الائي ڇا لڀي پيو آهي هن سان ڪچهري ڪندس مان. ان کي کڻي آيو گهر آئيني کي آئيني کي رکي هن سان ڪچهري ڪري پنهنجي شڪل ڏسي هن ته آئينو ڪڏهن ڪونه ڏٺو ته در کي بند ڪري هن سان ڪچهري ڪئي هن جي زال ٻڌو چي منهنجو مڙس ڪنهن سان ٿو ڪچهري ڪري اندر جڏهن ان مڙس جو هليو ويو ته مائي ڇا ڪيو سڌو آئي اندر ڪپڙو هٽائي ان آئيني مان ۽ ڏٺي آئيني ۾ چي ها هن ڪميني سان ڳالهيون ڪندو آهي روز روز هي ڪچهري هن ڪميني سان ٿو ڪري اوڏي مهل آئيني کي کڻي ٿي سڌو اچي ٿي ٻاهر اچي ان پنهنجي مڙس جي ماء کي چئي ڏيکاري ٿي، چي ڏس پنهنجي پٽ جا ڪم، هن ڪميني سان روز ائين ڪچهري ٿو ڪري. هن چيو هيڏي ڪر. آئيني ۾ اها ڪراڙي هري پنهنجو فوٽو ٿي ڏسي. چئي ٿي امان تون ڳڻتي نه ڪر، هيء ڪراڙي آهي، چند ڏينهن ۾ مري ويندي هيء. ته اهي بيوقوف هيا. ۽ ٻه هڪڙا بيوقوف هيا جيڪي وري بيٺ اچي آيا قبرستان تي. اتي بيهي ڏسي جاڏي ڪاڏي قبرن کي، جو ڪيڏا نه ماڻهو جيئن ته سڪون سان ستا پيا آهن. اتان هڪڙي مردي ٻڌي نڪري پيو ٻاهر قبر کان مردو چي ته سڪون سان ڇو نه سمهنداسين پنهنجو سر ڏئي ته هتڙي آيا آهيون هي جڳهه وتي آهي ڇو نه سڪون سان سمهنداسين توهان سڀني دوستن جي مهرباني جيڪي به اسان جا وڊيا ڏسندا هو انشاء الله تعالي وري ٻي ڪنهن وڊيو ۾ وري جيڪو حاضر ٿينداسين جيسين اجازت ڏجو سلام عليڪم.